بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وصحبه ومن اهتدى بهديه إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. دعوتوتا تنك بجمتوتا برمسكين برمساكاتا صلاة صفة صلاة ولتي ديبن إن شاء الله تعالى. Barumsa keenna barumsa tare barumsa 18ffaa keessatti salaata halkanii keessatti akkamitti salaatama, rasuulli takka halkan tokko keessatti qur'aana jalqaba haga akhiraatitti hin kattamne irraa dhoowweeyyuu waan jedhu irraa haasofne jira. Har'a immoo darsii keenna darsii 19ffaa keessatti salaatul witr, salaata witriitirraa laallaa. Salaata witrii jechuun qari raka'aa 1, raka'aa 3, raka'aa 5, raka'aa 7, raka'aa 9 jedhee ka deemu ka xindi hin qabne, waan walitti xamadamuun hin qabne kanaan witrii jennaan. وكان صلى الله عليه وسلم يقرأ في الركعة الأولى. رسول صلاة وتري ويت صلاة صلاة الكني بودر كصلاة ركعة دراك سبح اسم ربك الأعلى جتشو قرأ. وفي الثانية ركعة لما فاك قل يا أيها الكافرون جتشو قرأ. ركعة سدفا كيست أمو قل هو الله أحد سورة نقرأ. هدي الرسول كرى الرسول صلاة وتري كيست كان قرأني سنة إسانيتك، خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وكان يضيف إليها أحيانا زمن قري اتدبل جري سورة أما قل هو الله أحد كانت قل أعوذ برب الفلق وقل أعوذ برب الناس سورة كان سورة كان لمان اللي اتدبل جري زمن قري هدي إسانيت. ومرة قرأ زمن تقوى قرأ رسول في ركعة الوتر ب100 آية، ركعة وتر كيست آية 100 قرأ سورة نساء إرى، سورة نساء إرى آية 100 قرأ جل. وأما الركعتان بعد الوتر، ركعان لمان إيجا وتري صلاتني ركعان لمان جرت من جرت الرتن دبتما garuu adiimni sayya muslim keessa jira in salaatamti jecha rasuulli ij'aluu aakhira salaatikum billayli witran jedhuun silaa wal aba fakkaata itti dalagama kama sunnaa rasuulati baay'inaan aakhira halkan salaata halkanii witrii godhanii dhiisan. Gaafa abbaan barbaadee raka'aa 2 ammoo duubarraan salaatuu barbaade in salaatama adiimni adiyo sayya muslim keessa jiru. ركعات لمان كيست مال قرأ. فكان يقرأ فيهما إذا زلزلت الأرض، سورة إذا زلزلت الأرض كان قرأ، وقل يا أيها الكافرون ركعة لما فكيست كان قرأ. سنة نبي كنات لم تجي وأنا أما لكوفن كان على الله سورة بربادة آية بربادة يو اتك أرأي إما دندهم كرو سنة الرسول إذا كان آجت شورة دبين. صلاة الجمعة سدد تفان صلاة جمعات رسول صلاة جمعة كيست مال قرأ. كان صلى الله عليه وسلم يقرأ أحيانا في الركعة الأولى زمن قري رسول ركعة درا كيست قرأ سبيا جمعة سورة جمعة قرأ وان جمعة صلاة جمعة دبتي إسي قرأ. ركعة لما فا كيست إذا جاءك المنافقون سورة قرأت وهي منافقة دبتي سين لن بل إن ون سين أول الرجع آخرة تدي آخرة هذا بلتملي وهي منافقة دبتي إسي قرأ رسول. هذا زمانك إنه أول الرجع آخرة تدي إسي قرأ أني نمني نمي فتا. وفي هدي الرسول مؤكس. وتارة يقرأ بدلها قاف قريبك إسي مال قرأ بك إذا جاءك المنافقون هل أتاك حديث الغاشية إذا كان قرأ قاف قريب سورة غاشية. وأحيانا يقرأ في الأولى زمن قريب مو ركعات راكي ست مال قرأ سبح اسم ربك الأعلى سورة نقرأ. وفي الثانية ركعة لما فاكي ست هل أتاك سورة هل أتاك كان قرأ. بائنا ونن أما أمة صلاة جر سورة لمان سورة سبح اسم ربك الأعلى في سورة هل أتاك حديث الغاشية كان أنزل أن مالك حقومتي اللي تو سنة رسولات الدي سلام نكن نهارياتو يو دتمني سورة لمان درات الرلي الرامر كت ملي نصو سلام غافة غريسة نت اللي جيجيرتاتو مدينو برباج. سقلفان صلاة العيدين صلاة عيد لماني أكمين صلاة رسول ربي. كان صلى الله عليه وسلم يقرأ أحيانا في الأولى تي رسول كقرأ زمن قري. Raka'aa duraa keessatti salaata ciidayni sabbih isma rabbikal a'laa qara'a. Raka'aa duraa keessatti. Raka'aa lammaffaa keessatti immoo hal ataaka hadiisul ghaashiya, akkuma wayita jum'aa zamana garii suuraa tana lamaan qara'u, wayita ciida lamaanii iidul fixrii fi iidul adhaallee suuraa tana lamaan qara'anii. وأحيانا زمن قري كان يقرأ فيهما بقاف والقرآن المجيد. قاف والقرآن المجيد، سورة القاف قرأ رسول صلاة العيدين برا عيد لمن كيست. واقتربت الساعة، أكسم أما سورة اقتربت الساعة وانشق القمر إسين لي قرأ سورة لمن قرأ زمن قري. لا، سورة القاف قمجت، اقترب هو قمجت. عيدة dhiirri bahe, dubartiin bahe, xiqqaan bahe, guddaan bahe, laafan bahe, jabaan bahe, kana keessatti suuraa tana lamaan qara'an rasuulli rabbi. Meenuu fi isaan bakka kam jirra laala. عاشرا صلاة الجنازة، kurnaffaan صلاة جنازات فقاف نمني دوئ قرأ. والسنة أن يقرأ فيها بفاتحة الكتاب. سنة الرسول صلاة جنازة وتصلاة فاتحة قرأ تكبيرا درا كيست، دعاء استفتاحا انجير صلاة اتنبنا فاتحة قرأ وسورة، أما اللي سورة برالي اتدبلني قرأ. كل اللي سنة رسولات نبا ويت جنازة صلاة سورة برا اتنبل. سنة الرسول قرأ سورة اللي اتدبلوا اللي ننجرة اتدبلوا اللي ننجرة. ويخافت فيها مخافة، gadi qabata rasuulli wayta salaata janaazaa kana salaatu gadi qabatu, hin mul'isuu, qiraatii isaa hin dhoysa. بعد التكبيرة الأولى، takbiiraa boodaa duraa boodaanii jedha. Ka inni akkana salaatuun kun ka faatihaa qara'ee faatihatti aansee waallee itti dabalee qara'u kuni takbiiraa duraa boodaan. Takbiiraa lammaffaa duuban salaata rasuula irratti buusa. Takbiiraa sadaffaa boodan namtichaa kadhata. Takbiiraa afraffaa boodan salaama baafata. Kalaas ربنا آتنا في الدنيا حسنة فاجج اللي قرأ جاني، اللهم لا تحرمنا أجره ولا تفتنا بعده واغفر لنا وله جج فاجأني. إن شاء الله تعالى أحكام جنازة أدت درسي برا كيست، بل إنان درسي هدو إرت فرنا. لا لا، درسين كنا كارا daawwattoota teenya kabajamtoota asirratti raawwata. Darsii biraa darsii 20ffaa naga walitti deebinutti nagaya rabbii keessa nuu jiraadha. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. والسلام عليكم ورحمة الله وبركاته.